Савол аз як падари бисёр ғамдор ба Ҳоҷӣ Мирзо. Дар 14 сол ҳаётам соҳиби як фарзанд, яъне бача шудам, ки замони таваллуд модари ин фарзанд сари фарзанд рафт. Хеле азобу ғам доштам, лекин ғаму диққатамро бо ин фарзанди бемодар хомӯш мекардам. Ин ғам каме дар ёди фаромӯшӣ буд, ки ин бачаам дар 10 солагӣ аз беморӣ гузашт. Бисёр ғамдор ҳастам. Барои дилбардориам чӣ мегӯед? Аз 300 километр роҳ дур омадам. Дунё дар назарам гаштааст ва тамоман ором нестам. أعوذ بالله من الشيطان الرجيم. وما أصاب منكم وما أصاب من مصيبة إلا بإذن الله. برادر خیلی عزیز و گرامی، الله در قرآن میگوید هر مصیبتی که به سر فرزند آدم می آید یقین داند که به اجازت من می آید. هر حالتی که شما روبرو می شوید الله می گوید برپا کننده همون حالت من هستم. از این خاطر یگانه ما باید در قضای پروردگار فقط راضی باشیم. به جز راضیگی دیگر ما هیچ قوتی نداریم. حضرت عباس روایت میکند در کتابها که مثل این پدر گویم میوه دل خودش گم کردگی، وقتی که سفر دراز کردن و وقتی گشته آمدن به خانه، از پیش راش یک خوشخبر یک شخص برآمد، گفت ای عباس، ای ابن عباس، میدانی که در خانه تو مصیبت شد. گفت چی مصیبت آمد؟ گفت همو فرزند یگانه ای که داشتی، همو فرزند یگانه از دنیا گذشت. ابن عباس که خیلی سالهای طولانی فرزند خود را ندیده بود، از اسب پایان شد، میگوید طهارت کرد و نماز خواند. وقتی این مرد عملهای ابن عباس دید در حیرت ماند. گفت ابن عباس، من تو را به مصیبت گفته ایستادم، خبر مصیبت میدهم، تو باشی نماز میخوانی. گفت ای بیخبر، پروردگار در قرآن میگوید یا ایها الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان الله مع الصابرین. ای کسانی که ایمان به پروردگار دارید، وقتی که بالای شما مصیبت می آید، شما یاردم این مصیبت فقط به صبر، فقط به نماز گذرانید. شما نماز خوانید، از پروردگار کمک و صبر در این مصیبت طلب کنید، خدا همراه شما است. به این خاطر برادر عزیز و گرامی، بسیار خوب می شود که همیشه با نماز باش. هیچ وقت دل خود از این دنیا خنک نگردان، هیچ وقت ناآرام نباش، هیچ وقت ناراضی نباش، بلکه همیشه شکرگزار به سوی پروردگار باش، همیشه با عبادت باش. از خداوند باز زنی صالحه و باز فرزندای خوب طلب کن. خداوند قادر از هر آینه برای تو از این دیده بهتر شه باز نصیبت میگرداند، از این دیده باز خوبتر شه برای تو نصیب میگرداند. اگر این معامله ای که خداوند برای بنده فرموده است، اگر از این معامله دور نشود.